کیمپ ئنا ننا مین مقصد دادے، ننا تاجر آتا زی آ اور ننا دکاندار تا زی آ، ننا مالک مکان تا زی آ، دا تا زی آ اسہ ظلم اس مننگ ٹی اسکہ، تو نن سوچ خلکن دافتا زی آ۔ مرکزی انجمن تاجران ننا ایکشن کمیٹی نا ممبر آک 4 سے 5 دے نا زی آ سوچ خلکن کہ بھائی کروئی انت اس۔ مختلف سسٹم آتیٹی دا تے کیمپ آک لگانو، شاید پین ہم لگانے۔ سنگت ساتھی کو، ننا مین مطالبہ دادے کہ اول سے اول ننا کرایہ دار آتے معاوضہ ملے، اور ہرا کہ 30 40 سال آن بندغ آک کرایہ دار آک ننا تولوکو، اودے متبادلہ جاگہ ملے۔ ہرا کہ ننا دکان تا جائیداد مالک آکو، اودے گورنمنٹ نا جاگہ غاتے ایڈجسٹ مرے، ہراڑے کہ سرکاری جاگہ غاکو دنکہ ریڈیو اسٹیشن مسک، زراعت نا مون مسک، اور ایلر بیٹی ہم مون آ گدرینگسا، دام زراعت ٹی بریک، اور ایریگیشن کالونی مسک، اور ریڈیو اسٹیشن مسک، مون آ سبی روڈ آ کاسہ، داڑے ریڈیو اسٹیشن ءِ، پی ٹی سی نا مون بریک۔ تو لہذا ہرا کہ مخلوق آک یا سنگت ساتھیک دا تا زی آ متفق مسر، تو نن صرف اور صرف ہندا نا زی آ متفق ان۔ نن روڈ نا حق ٹی اُن کہ روڈ ننا گشادہ مرے، روڈ ننا بھلن مرے، ٹریفک کھلا روان دوان مرے، دانا زی آ ہچ وخت اس نن رکاوٹ جوڑ مننگ کپنہ۔ لہذا دانا ترقی ءِ تو انشاءاللہ مدد کین، اخس کہ ننا دکاندار، ننا تاجر اور ننا مالک مکان آک یا دکان تا مالک آک مسر، انشاءاللہ امید ارے کہ داڑتون بھرپور تعاون پین ہم کے۔ لہذا ہرا کہ داسہ مننگ ٹی یا گڑاس کننگ ٹی ناجائز، the time آ نہ نوٹس اس اور نہ اطلاع نہ گڑا، اسہ گھنٹہ نا اندر اندر ٹی بس تمام دکاندار تے مسمار کرے، کس سامان تینا کشانے، کس کشتنے۔ تو ہندا ناجائز خلاف ورزی نا وجہ غان نن دا کیمپ ءِ خلکن کہ لہذا ننا آواز اس جاگہ اسکان کائی سر مرے۔ ولدا ارٹمیکو ہرا کہ گورنمنٹ 690 روپے تخانے، 690 روپے ای تو پاوہ دا جاگہ تو دا جاگہ ءِ کہ مستونگ ٹی کھڈکوچہ ٹی ملپک نے روڈ ئنا زی آ۔ نن کوشش کرین کہ بھائی، سنگت آک تا سوال آک اسرہ کہ بھائی اخس مرے، بھاز انگا پارے بھائی کوٹ آ ہنبو، دا کبو، اے کبو۔ نن پان گورنمنٹ ننے اخس ایتوئی۔ گورنمنٹ ننے زیادہ سے زیادہ ہنداخس ایتو، 1 بہ 2، 1 بہ 3، 1 بہ 10، 1 بہ 10 آن 6، 7 ہزار روپے مریک۔ 6، 7 ہزار جان تا کہ ای دا گڑا ءِ ہریوہ کہ ننے ڈغار ملپک۔ تو نن ہندا گڑا نا زی آ کیمپ ءِ تینا خلکون کہ ننے متبادلہ جاگہ ملے۔ سرکاری جاگہ غاتیٹی ہندا 690 روپے، ہندا 600 روپے، 90 روپے ننا گورنمنٹ ننا روڈ آتیا خرچ کے۔ نن کہ فٹ پاتھ اس جوڑ کے، ننا اسٹریٹ لائٹ ہندانا زی آ خلے، ہندا پین گڑا کہ پین ترقیاتی کاریم دنیا نا بھازو، ہندا 690 ہموڑے خلے، لہذا ہرا کہ ننے تننگ ٹی یا دکاندار تننگ ٹی یا کرایہ دار تننگ ٹی یا ملبہ مالکان تننگ ٹی، تو ننے گورنمنٹ تینا سرکاری جاگہ غاتے ٹی ایڈجسٹ کے۔